چار رکعت تراویح تھی ڳئی ہے، امام وی ٻہہ ڳئے، مقتدی وی ٻہہ ڳئے، تھوڑا جیہاں وقفہ تھئے۔ ہݨ اوں وقفے وچ کہیں آکھے صلوٰۃ، کہیں آکھے یا حی یا قیوم، کئی تسبیح پڑھݨ پئے ڳئے سبحان ذی الملک والملکوت۔ اصل مسئلہ کیا ہے کہ چار رکعت دے بعد اساں کیا پڑھݨے؟ بھئی غور نال سݨسو، نہ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم نے ݙسائے جو تساں فلاں تسبیح پڑھو، نہ صحابہ کرام اور تابعین ݙسائے جو تساں فلاں شے ایندے وچ کرو، بلکہ خلیفہ راشد مولا علی سئیں کنوں پچھیا ڳیا، انہاں فرمایا کہ اے وقفہ ایں وجہ کنوں ہوندے تاکہ حاجت مند اپݨی حاجت پوری کرے۔ کہیں کوں کلی کرݨ دی حاجت ہے، او کلی کرے، کہیں کوں پاݨی پیوݨ دی حاجت ہے، او پاݨی پیوے، کہیں کوں چیل سدھی کرݨ دی حاجت ہے، او چیل سدھی کرے۔ اصل صرف وقفہ ہے، باقی اوندے وچ پڑھݨا کیا ہے، اے تہاݙی مرضی ہے۔ کجھ شے پڑھو، نہ پڑھو، چپ کیتی ٻیٹھے رہو۔ اے سبحان ذی الملک والملکوت، یا حی یا قیوم، صلوٰۃ، انہاں دا تسبیح تراویح نال کوئی تعلق ہے نہیں، نہ انہاں دا کوئی ثبوت ہے جو چار رکعت دے بعد اے تسبیح پڑھݨی ہے۔